السلام علیکم، من ڈی جے دے شمارا پروگرام وشی صبح وش اتک کناں اور انچو کہ ہرچ ماشاءاللہ روچے یک وشی صبح بھی بیتے اور ترا خبرے میوزک ءَ چی ماشاءاللہ مئی میوزیکل پروگرام ہے مرچی اور میوزک انچی چیزے ہر لمحہ اشکنگ بھی اور میوزک انچی چیزے ہر دلا جاگہ کنتے۔ اور میوزک ءِ بارے ءَ ما شمارا چیزے دیمترا بھی گوشاں اور ماشاءاللہ من شمارا گوشاں یک انچیں سنگر ءَ چہ مرچی شمئے تعارف کنائیناں جو کسی تعریف ءِ محتاج نہ ایں، ما گوشاں بلکہ نا تعریف ءِ محتاج ہے، باز کم عمر ءَ آئی ءَ یک مزنیں نامے کمائینتا اور مرچاں آئی ءِ سانگ ڈنا بھی چلگ ءَ اور ہرچ ممالک ءَ آئی ءِ نامے ہستے۔ اور بلوچی ءِ ساتھ ساتھ ہا اردو انڈسٹری ءِ توکا بھی ماشاءاللہ کار کنگ ءَ۔ امان کماری ءَ وتی پروگرام ءِ تہا وش اتک کناں۔ باز منتوار تئی ڈی جے صاحب، تو مارا وتی پروگرام ءَ ہوار کتا و ما وش ءِ درائیں سنگت و باسکانانی گوار و براتانی منتوار و وتی گوشداروکانی لک منتوار، مارا اشکنا، مارا گوشدارا، مارا سپورٹ کنا۔ ما باز باز منتوار شمئے گوں دل ءِ جولانکا۔ منا امیدے کہ شما انشاءاللہ دیما بھی انچو بئے، ہمے دابا مارا دوست دارے، مارا سپورٹ کنے، لائک کنے۔ باز منتوار شمئے مہرانی، سلامت باتے شما۔ امان، تو اے ماشاءاللہ کسانیں بالادا یک مزنیں نامے بنائینتا اور ماشاءاللہ من وت بھی پرسنل تئی سانگ اشکتگاں کہ تئی سانگ ماشاءاللہ ہر سانگ ہٹ در کے اور ماشاءاللہ تو باز دلا چے کار کنگے۔ امان ماشاءاللہ اے صلاحیت تئی توکا کدی اور تئی دلا چے پیم گوشتا کہ من میوزک ءِ نیمگا بیایاں؟ ڈی جے جان، اے مطلب بچپن ءَ چہ منی توکا یک بیتے نا اندرونی شوقے۔ اے مطلب اندرونی شوقے بیتا منی توکا۔ اے منی رگ ءِ توکا بیتا۔ ہمے بہ سمجھ۔ بس من وتی شوق جاری کتا، مرچی شمئے دیما نشتگاں۔ اے نام وغیرہ ہچ نے جانے، شمئے براتانی گل راج ءِ لائکی سپورٹ ءَ مارا اشکناں، مارا گوش داراں، آیانی لک لک منتوار آں۔ امان، تو کجام سنگر ءَ چہ متاثر بیتگ ئے جو ترا شوق بیتگ کہ من بھی یک سنگرے بہ بناں، منی بھی نام بہ بی اور ما امان ءَ چہ امان کماری بہ بیاں؟ ماشاءاللہ ہچکے مزنیں سفر تو چو طے کت امان؟ جی، من اگر سنگر ءِ باندات بی تو استاد فیضل بھی باز اشکتا، و استاد نور محمد نورل باز اشکتا، و مئے مروچی کہ کئے رہی ہے، من نامہ گراں، یہ منی خیالا کئے نزاں، استاد شاہجان داؤدی۔ من آئی ءَ چہ سک باز متاثر بیتگاں۔ آئی ءِ کوئی بھی یک گانے اتکا، مطلب کوئی بھی چیزے بیتا، من پہلا گوش داشتا۔ من گوشتا یار، ما اے گانے ءَ بجناں، خیر استاد ءَ ما اے پیم گوشت نہ کنیں، بلے یک کوششے بیتا، مطلب توکا جنونے بیتا کہ ما اے چیزا بگوشاں، اے چیزا بکناں۔ امان، انو تو آیوکے وقتا جو تئی فین آں اور ماشاءاللہ تئی فین فالوئنگ بھی ماشاءاللہ شر رہی، تو جب رایا روے، جب ترا مردمے گندی، اوشی ہم چہ امان کماری روگے، ترا چی فیل بیتے امان؟ باز خوشی بی، باز، مطلب یک بی نا بھروسہ ئے کہ تو بالکل اتکگے وتی جاگہ ءَ رستگے۔ منا وت یقین بی وتی سرا کہ منا جو لوٹگی بیتا منا ملے۔ من باز منتوار آں۔ اے فیلڈ ءِ توکا بچا ماشاءاللہ کافی سنگر آں اور اے فیلڈ ءِ توکا نام بنائینگ بھی مشکل ہے اور اے کسانیں عمر ءِ توکا، کسانیں بالاد ءِ توکا انچکے مزنیں نام اور امان ءَ چہ امان کماری۔ انی ماشاءاللہ بچا کافی سنگر آں اور ماشاءاللہ شرے شرے سانگ بھی گائے گیا۔ لیکن تئی فالوورز روچ پر روچ چو بڑھ گیا، منا وت سمجھ نہ گیا اور ماشاءاللہ تئی انچکے بالاد اور ماشاءاللہ تئی آواز بھی ماشاءاللہ ما گوشاں آواز ہیں۔ چیا کہ ما پرسنلی تئی آواز اشکتا اور شاید علاقہ بہ بی، چاہے علاقہ غیر، لیکن ماشاء تئی فالوورز اور تئی فین فالوئنگ انی زیادہ ہیں۔ چیا باقی سنگر بھی تو ہستاں، آئینی دیما چیا عوام مئی گلے چاروک چیا نہ روگے نہ چارگے جو تئی نیمگا صرف فوکس ہے؟ ہاں، بالکل ڈی جے جان، تو راست ہے، بلے ما مطلب گوشاں کہ اللہ آیاں ہم فالوور آیانی ہم بیایاں۔ الما آیاں بھی سپورٹ بکنے، ما وتی گلی راجا چہ دستبندی منی۔ او باقی ڈی جے جان، عزت دیوک اللہ ذات امان جان۔ تئی کجام سانگ جو ترا وتا بھی پسند ہے اور ماشاءاللہ پبلک کا بھی جو ترا ہما سانگ چہ پسند کتا، کجام سانگ جو تئی فرسٹ سانگ بوتا جو ہٹ در اتکا؟ منی جو فرسٹ سانگ بیتا، مطلب آ ہٹ در اتکا تو آ بیتا آخری خط۔ اچھا۔ تو بالکل آؤ۔ اچھا، تو آخری خط تئی سانگ ما پرسنلی اشکتا، اشی توکا تئی خیالات ماشاءاللہ تو انچو لگی کسے ہونا محبت اظہار کنگا بوتگے یا کسے کسے دھوکہ بدنتے، اشی انچو الفاظانا امان گوشی تو مردم، لاتے مردمانی چمے ارس بھی درکائیں۔ امان اے سانگ تو ماشاءاللہ باز کم ٹیم توکا جوڑ کتا۔ اے سانگ ء تئی تاثرات، یعنی تئی ذہن اے ٹیما کجام نیمگا بوتا کہ میں اے سانگ ء اڈ بکناں؟ کافی سانگ بوتگاں، لیکن تو اے سانگ چو سلیکٹ کتا؟ ما ڈی جے جان نشتگ اتیں انچو اسٹوڈیو ء، منی برات استے ضمیر جان، ماشاءاللہ ساؤنڈ آپریٹر بھی باز وشیں۔ گڑا مئی گوما نشتگ اتیں، انچو اچانک ءَ منی ذہن ءَ چیزے اتک تو منی یک کسانیں براتے ءَ رحمان جان، من آئی ءِ لک منتواراں گوں دل ءِ جہلانکا۔ اے شعر چونائی ءَ من ہمائی ءَ داتا، اے استے یک پرانیں غزلے ءِ توکا گوشتا۔ خیر، من نام شمشتا، اگر ردی بیت گڑا پہل کنے۔ اے گڑا من آئی ءِ دپا اشکتا، مطلب چونائی ءَ نی تو یوٹیوب ءِ توکا سرچ بکن یا ٹک ٹاک ءَ یا ما کوئی بھی۔ کافی بچا امان اے سانگ ما کافی جب ما تئی آواز ءِ سانگ اشکے تو ما شا کافی پٹے، لیکن یوٹیوب ءِ تہا تو اے سانگ منا بالکل ہی نہ ملنے، بالکل ہی سانگ ما نہ دیس۔ اور اے تئی آواز ءِ توکا ماشاءاللہ ہٹ بو۔ اشی علاوہ بھی تئی یک سانگ اے او بے دردیا، ماشاءاللہ مرچا پروگرامانا بھی چل گئے اور آ سانگ ءَ تو تئی مردمانی بالکل دل ءِ توکا جاگہ کتا۔ جی، جی۔ ماشاءاللہ آئی ءِ کم ٹائم ءِ توکا وش ویوز بھی اتکگاں۔ ہمان من لوٹاں کہ مئی جو گلے چاروکاں آ تئی یک انچیں بہترین سانگ جو ترا وت پسند اے تو آ سانگ ءَ مارا بوش کنائینے اور مئی گلے چاروک بھی آ سانگ ءِ سرا انجوائے بکناں۔ تو امان بلوچ تئی ہما سانگ جو زیادہ ہٹ اے انی من لوٹاں کہ آئی ءَ ما بوش کنیں۔ تو بالکل ضرور انشاءاللہ گوشدارے۔ اے دور کجی میں، اے دور کجی، کجی میں۔ اے دور کجی میں، کجی سنگتی یاری۔ اے دور وفادار سزا بسر گاری۔ عاشق پہ منی شعرا تئی دست گوار بباں۔ الم مراتگ پہ ترا گار بباں۔ او سینہ درجا منی ٹپو پکتا نرسا، نرسا۔ او سینہ درجا منی ٹپو پکتا نرسا۔ او نوں زندگانا دل سی بیمار بباتا۔ کار کپی منا دست دلا کا مطلب بسی جدائی۔ کار کپی منا دست دلا کا مطلب بسی جدائی۔ یکی او دادا، او دادا، یکی او دادا، منی جفائی، بے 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 وفائی۔ یکی او دادا، منی جفائی۔ من چو ترا لوٹاں، من چو ترا لوٹاں، من چو ترا لوٹاں، منی دل گوں صفائیں۔ اے گپ ءِ واسطہ دلبر اللہ مئے گواہ۔ من چو ترا، من چو ترا لوٹاں، چو ترا، چو ترا لوٹاں، مئے دل گوں تو صفائیں۔ بیا مبو انچو جاہل، بیا مبو انچو جاہل، دل مئے لوٹی ترا، یاد کسانی، کسانی یاد کسانی من تو ونتا یکیں مکتب ہوریا، یاد کسانی من تو ونتا یکیں مکتب ہوری۔ اڑے یکیں دادا، اڑے یکیں دادا منی دل صفائیں، دل پری بے وفائیں۔ یکیں دادا منی دل صفائیں، دل پری بے وفائیں۔ منا باور نبی تئی زبان سرا، دست ایر بکن تو کتاب سرا۔ اے دور کجے مہر، اے دور کجے مہر، کجے سنگت یاری۔ اے دور وفادار سزا بستر گاری۔ اے دور کجے، اے دور کجے، اے دور کجے مہر، کجے سنگت یاری۔ اے دور وفادار سزا بستر گاری۔ مرچا نئیں نیکی ءِ زمانہ، مرچا نئیں نیکی ءِ زمانہ، مرچا ولی کی گناہ۔ کارے کپی، کارے کپی منا دست دلا کا مطلب کسی جدائی۔ کارے کپی منا دست دلا کا مطلب کسی جدائی۔ باز وش امان، باز وش ماشاءاللہ۔ تو پورا ماشاءاللہ امان، تو پورا ماشاءاللہ سانگ حالات سرا بنائینے، جو چلگ ءَ، جو وقت ءَ، جو چیزیں بیگ ءَ، اے تئی دماغ چو کار کنتے؟ تو وابا چہ پاد کئے منی کلا ترا بس ہرچی دیما کہتے تو یہ سرا ڈائریکٹ، ڈائریکٹ۔ تو زانے ججانی دنیا ءِ، دنیا ہما حساب ءَ ہلی دنیا ءَ ہما حساب ءَ بالکل ریئل۔ اور پلے چاروکاں شمارا، گلے چاروکاں شمارا خبر ایں کہ اے دورے توکا انچوشیں، کسے اگر ترا شکارے کپی تو دستے دلا کاں، وہ جب کار ختم بھی تو ترا پجا بھی نیاری۔ اور اشی ہر سانگے انچو کہ ارجیت آ او بے دردی آ جا، تو کچھ ٹائم شتا ہم اے سانگ پدا یوٹیوب چار تو امانے آواز تا۔ تو یقین کنے ما یک چیزے نوٹ کو کہ جب اودا چی سانگ یتک تو اچو بلوچاں نہ ہوش کہ جب اے امان ءِ آواز ءِ توکا کنورٹ بوت یتک تو کافی مردمانا ماشاءاللہ پسند بوت، چیا کہ بلوچ راج اور امان، ترا خبرے انی امان تو دل ءِ توکا جاگہ کتا۔ مئی کافی سنگر امان ہستا، ترا کسے ءَ کدی سپورٹ کتا کہ بیا من تئی گونا کار کنگ لوٹاں، تئی گونا چیزے کنگ لوٹاں، تئی بیک گراؤنڈ سپورٹ کئے امان؟ زید جان بچار، من یک گپے گوشاں، چونائی ءَ سجہیں منی براتاں، سجہیں منی دوست عزیزاں، قابل احترام آں، بلے اے انچیں دورے الگے جان، کس نہ گوشی کہ مطلب تاو دیما بروئے یا آ دیما روگئے۔ یار من یہ ٹانگا گراں، من شا چکاں، من شا دیما روگا نیلاں۔ امان ما اشکتا گیشتر مردم انچشاں کہ تئی گونا ہور ءَ بھی ترا بیڈ کمنٹ کننتے اور تئی گونا ہور نشتگاں، چونکہ تو سانگ جا کارے کپی، نو پروگرام یا چیزی بھی ترا توار کننتی۔ جب تی پروگرام ختم بھی تو ترا پجا نیاری۔ تو آنی استا چے میسج دیگ لوٹے کہ انچو بہ بیا دیمترا دے گنا یا آنی تئی خیالات چی نیمگا رو آنی؟ من تو گوشاں آ ہما پیما، ہما پیمی بہ باں، کوئی چینج مہ باں منی واسطہ۔ ٹھیک ہے، اور جب تک آ بیڈ کمنٹس نہ کناں، چیزے نہ گوشاں، ما چون زانیں کہ ما لگئے، مارا یکے اشکنگے؟ اے ایشانی مہر ہے، محبت ہے کہ مارا بیڈ کمنٹس ہم کناں۔ من باز منتوار اشانی کہ مارا بیڈ کمنٹ ہم کناں۔ باقی من یک چیزے دگہ ترا گوشاں، جو بیڈ کمنٹ کننتے نا، سجنا چی زیادہ سانگا بھی ہمیں اشکنا۔ چیا کہ جب تک ہا صحیح سانگا نہ اشکنا، اینا کمنٹ کنگے موقع نہ ملی۔ اور تو وتی محنت انچو جاری کن، اور ترا خبرے اے ٹیم توکا دلے توکا اگر ما تئی ناما اشکنا تو مزنیں سنگرانی توکا بھی آیوکیں سنگر تو ہے۔ شاید 2 مارچ بھی بھی یا بلوچی کوئی ثقافتی پروگرام بھی بھی، آئیے توکا تئی استاد کئے؟ ہمان انگت وتی استاد ہمارا انٹروڈکشن تو نہ کنائینتا۔ منی استاد، من آئی ءَ ہمینچو تعریف بکناں، ماشا کم ایں۔ آئی ءَ منی دنیا ءَ چم پچ کتگ، آئی ءَ من دیما آرتا۔ من آئی ءَ لک لک منتواراں۔ منی استاد شمئے کسان سالیں عمر سمین، ماشاءاللہ باز وشیں کیبورڈسٹ ایں۔ من مطلب وتی شوق اودا اسٹارٹ کو تو گڑا منی استاد من کیبورڈ وغیرہ سرسوچ کو کہ اے سور ادئے چکانی پیما منی دستی داشتا، اے ادئے، اے ادئے۔ باز منتواراں وتی استاد ءِ۔ او ہمینچو دگہ دیما منی پلے براتاں، منی گونے آں، منی سپورٹراں، من آیانی ہم لک منتواراں۔ امان بچا ہرچ بہترین سنگر ءِ پشتا یک بہترین شاعرے دستی۔ چلو تئی استاد ءِ بارے تو انٹروڈکشن کنائے، نو تو جو ترا بیک گراؤنڈ ہے شاعر، تو تئی شاعر ءِ تو بارے ہمارا چیزے گوشے جو اے الفاظاں جو جوڑ کنگے کارے کپی یا کوئی بھی تئی سانگ ہے ماشاءاللہ ہرچ کا آئے گئے۔ چیا کہ تو اپڈیٹنگ دے گئے، وفا وفا طرح تئی اپڈیٹنگ پیدا کی، تئی شاعر کئے تو شاعر ءِ بارے تو چیزے بگو۔ زید جان بچار چونائیا اے گانا جو ہستے کارے کپی منا دستے دلا کا، تو اے گانا میں گوشتا، میں استاد، میں عزیز جانزیب اتیا، بلے مطلب آئی ءَ چہ رند ما کمو کسانیں کوششے کو، بلوچ راج قوم ءَ پسند بیتگ گانا، باز لائک ءَ کو۔ اور منی جو مطلب فیورٹ شاعر ہے، آ استاد مبارک قاضی ہے، استاد سلیم ثابت ہے، ٹھیک ہے۔ اور جو منا نی شعر دے گئے، منی ہمدا لیاری ءَ نشتہ، منی باز وشیں دوستے، سنگتے، براتے، ریاض جی۔ اچھا، ہما اور شاعر بھی بھی، چاہے آرٹسٹ بھی بھی، ما گوشاں، یہ جو آیوکیں مئی سنگراں یا آیوکیں مئی کوئی بھی فیلڈ ءَ چہ وابستہ مردماں، تو اینا سپورٹ بکنے، آئینوں گڑا شر بچلیں۔ چیا کہ مستقبل مرچی تئی دورے، باندا بچا دور تو بدلی، تو اگر مرچی اشیا موقع نہ دئے، اشی جاگہ دگرے دوری، ہمیشہ وتی قوما سپورٹ بکنے اور دیما بیارے، انچو کہ امان ہے۔ امان بچا بیک گراؤنڈ سپورٹ ءِ بارے ءَ گو کہ منا سپورٹ نو امان چے پیم ریکارڈنگ کنتے، چے پیم اسٹوڈیو رو، چے پیم پیسہ خرچ کنگے اور چے پیم شپے وابا خراب کن، اے تو کسی ءَ خبر نہیں۔ چے بیک گراؤنڈ ءَ چے چلگے اور حالات چے چلگے اور چے پیم امان وتی شوقا پورا کنگے۔ بس ہرچ مردمے سانگ اشکنگ لوٹی، لیکن بیک گراؤنڈ ءَ کسی ءَ خبر نہیں کہ محنت چچو بھی، کیمرہ مین چونے اور کمپوزر کئے، کمپوزنگ چے پیم بھی۔ آ بس یک سنگرے ءِ دل ءَ خبر بھی کہ کمپوزر کئے اور چچو ٹائم من اسٹوڈیو گزارینگی۔ یک یک شفٹ ءِ چارجز بینتے۔ تو امان ءَ منی نیمگا چہ تو سلوٹ ہے کہ امان اچو محنت کنگے اور اچو وتی سرا وت امان مارا گون ءَ کہ مئی سپورٹ کوئی بھی نیست۔ امان کدی ترا بیرونی ملک ءَ، دبئی، مسقط یا کوئی جگہ چہ کال اتکا کہ امان من ترا اشکنگے، بیا مئی کرا وزٹ بکن، ادا مئی پروگرامان ارینج بکن۔ زید جان، چونائیا کال اتکا دبئی ءَ چہ بازیں براتانی، قطر ءَ چہ ہم کال اتکا، مسقط ءَ چہ ماشاءاللہ استاد شہاب سلو منی نا رابطہ ءِ توکا ایں، او آئی ءِ چک ءِ سیرا ضرور ما ہوار آں، ہمودا عمان آں۔ انشاءاللہ من شمئے باز منتوار آں، گوں دل ءِ جہلانکا مارا لائک کناں ڈنے۔ من اشکتا کہ بازیں مردم صرف دلبڈی دینتے، سپورٹ کننتے، دلبڈی دینتے۔ اگر آ دلبڈی ءِ گونا ساتھ ساتھ تئی گونا بچلنتے، بچا کلی گوشگا چی ہچ نہ بی۔ گوشگا تو من ترا گوشاں کہ من ترا اے کنا دیاں، آ کنا دیاں، لیکن سپورٹ ہمائی ءَ گوشاں کہ ترا تئی شانہ بشانہ بہ بی اور تئی کارانا انی تو چو محنت کنگا۔ صحیح، تئی لوگ والا بھی پریشان بے شے توکا، امان لوگا نے، تئی سنگت بھی تو سنگتانا بھی وقت دات کت نہ کنگا، تو اچو محنت تو کنگا ہے، لیکن یہ محنت ہے تا ترا کسے ہمراہداری مکاں اور تئی گونا کسے مہ بی۔ نو یک اندھیرے راہ تو سفر کنگا ہے، کسے تئی دستا یل بدا برو، ترا ادا چی فیل بیتے امان؟ زید جان، ما مطلب چونائیا بچپن ءَ چہ فیلڈ ءِ توکا آیگے آں۔ تو مطلب وتی بلبوتے ءَ چہ اتکگاں، منی خیال ءَ آج سے 4 سال ساری ابرے، استاد عمر سمین ملے، گڑا آئی ءَ چہ بعد پدا کمو سرسوج ءِ توکا بیتگاں، وتی اسٹوڈیو برو، مطلب ما وت کتگاں، وتی سجے چیز منی سرا کسی ءِ سپورٹ نہ بیتا۔ اور ما لوٹاں کہ اے دورا اگر کسی ءَ شوق استے تو آئی ءَ الم ءَ سپورٹ کنوکے بہ بی ہم یک۔ امان بچا، ما اے دورا چیک کتا، اے پورا دور ما دیستا، چیا کہ منی وت بھی وقت گزرتا کہ اے دورا تو گوشے ترا کسے سپورٹ بکن۔ آ سپورٹ کنوک ترا خبرے، ترا یک کرسی ءِ سرا اشتارنی، جالا چی کرسی ءَ چکی ترا زمین ءِ سرا دور داں۔ سپورٹ تو اول تو کسے نہ کن۔ صحیح، تو ہرچی کتا وتی بلبوتے ءَ کتا، ماشاء اللہ پاک ترا او عمر جان بداں اور دیما بھی تو انچو کار بکنے۔ باقی سپورٹ ءِ امید صرف وتی اللہ پاک اور وتی لوگ والے ءَ چی بکن، جو ترا ٹائم ءِ سرا ورگ دیگیں اور ٹائم ءِ سرا اسٹوڈیو ءَ ترا راہ دیگیں تو کار کنگے۔ اور ترا لوگا چی سپورٹ امان زیادہ کئی گے؟ بالکل، ما اے گپا گوشگا وت چمشتگاں۔ منی مطلب اے فیلڈ ءِ توکا آیگ ءَ سجناں چہ مزنیں دست منی لوگ والانی گے۔ بچار تئی جب لوگ ءِ مردمانی سپورٹ تئی گونا نہ بی تو دیما ہچ بھی کت نہ کنے۔ من وتی والدہ و والد صاحب ءِ باز باز منتوار آں، آیاں منا باز سپورٹ کتا اے فیلڈ ءِ توکا۔ منی مطلب شوق بیتا، آیاں گوشتا کہ ایشی شوق اے، اے پورا بہ بی بالکل۔ اچھا، تو ما امان تئی گپ و تران تو انچو جاری، ما بریک ءَ رویں، انشاءاللہ بریک ءِ بعد پدا ما کائیں، امان ءِ تاثرات اور امان ءِ ہبران اشکنیں۔ اچھا کہ انچو کہ ما بریکا چی پیسرتر گو کہ امان وتی خیالاتانی اظہار کنتے اور مارا چیزیں سنائنی۔ اور امان تئی یک سانگے گوشی اگر ارجیت ءِ رند کسے پسند کاں تو تئی آوازا پسند کنتے، آ سانگ او بے دردیا۔ ماشاءاللہ تئی ہٹ سانگ در ات اور ماشاءاللہ کم ٹائم ءِ توکا آ سانگ ءِ ماشاءاللہ ویوز بھی باز اتکاں۔ تو ما لوٹاں کہ اے سانگ ءَ تو مئی گلے چاروکاں یک بارے نظر بکنے اور گوش کنائے۔ جان ضرور انشاءاللہ۔ مائک۔ سب مائک۔ پیار جھوٹا تھا جتایا ہی کیوں؟ پیار جھوٹا تھا جتایا ہی کیوں؟ ایسے جانا تھا تو آیا ہی کیوں؟ ایسے جانا تھا تو آیا ہی کیوں؟ اے ستم کر تو ذرا اور ستم کر دیا، آجا بے وجہ سا یہ رشتہ ختم کر دیا۔ او جنے بے وفا، او ترا نیست وفا۔ او بے دردیا، یار بے دردیا، او بے دردیا، بے دردیا، یار بے دردیا، بے دردیا، یار بے دردیا، او بے دردیا، یار بے دردیا۔ درد دل کے بنا محفل ہی کیا، جو نہ ٹوٹا کبھی وہ دل ہی کیا، جو نہ ٹوٹا کبھی وہ دل ہی کیا۔ اے میرا حال برا اور برا کر دیا، میرے زخموں کو ذرا اور ہرا کر دیا۔ او جنے بے وفا، ترا نیستے وفا، او منی دلربا، ترا نیستے وفا۔ کر لے دل کھول کے رسوا مجھے، کر لے دل کھول کے رسوا مجھے، تجھ سے پھر بھی نہیں شکوہ مجھے۔ کر لے دل کھول کے رسوا مجھے، کر لے دل کھول کے رسوا مجھے، تجھ سے پھر بھی نہیں شکوہ مجھے۔ ہاں، مجھے دنیا کے نظروں میں گرایا تو سہی، پھر مجھے میرے بھی نظروں میں برا کر دیا۔ او جنک بے وفا، ترا نیستے وفا، او بے دردیا، او۔ زی مئے ترو ءَ گپ کتا، پدا من گوش ءَ اشکتا، منی دست ءُ پاد لرزتا، منی جان ءِ ساہ شتا۔ زی مئے ترو ءَ گپ کتا، پدا من گوش ءَ اشکتا، منی دست ءُ پاد لرزتا، منی جان ءِ ساہ شتا۔ من نشتگاں سباہ ءَ یکیں دعا کتا، اللہ منارا دلبر ہچبر جدا مکا۔ او بے دردیا، او یار بے دردیا، او بے دردیا، بے دردیا، یار بے دردیا، بے دردیا، یار بے دردیا، او بے دردیا، یار بے دردیا، او بے دردیا، یار بے دردیا، او بے دردیا، او۔ دلگوش، راجہ صاحب نوکیں بچے۔ اللہ سلامت بکن بس ترارا، تاں ہست دنیا گمی مکن وتارا۔ اللہ سلامت بکن بس ترارا، تاں ہست دنیا گمی مکن وتارا۔ ملگا تئی دیما، ملگا تئی دیما، ملگا تئی دیما۔ دیما گرمیں گواتے، منی ہر واشی نصیب تئی باتے، کننے دعائے ترا را، پرشان مبل تو منارا۔ پرواہ مدار، پرواہ، پرواہ مدار، مبلے تباباں، ہرچی بوتا شتا، نو بس جدا باں، پریشان مکاں تو وتارا، پریشان مبل تو منارا۔ پتھروں سے، پتھروں سے، پتھروں سے کہو راز دل، یہ نہ دیں گے دغا آپ کو۔ پتھروں سے، پتھروں سے کہو راز دل، یہ نہ دیں گے دغا آپ کو۔ اے نبی آج کے دور میں، اے نبی آج کے دور میں آدمی کا بھروسہ نہیں، دشمنی کی تو کیا پوچھیے، دوستی کا بھروسہ نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، باز وش امان جان، اور باز ماشاءاللہ تو کجا چے ماشاءاللہ سانگ چینج کو اور چے پیم پدا یتکے سانگ ءِ تہا۔ ماشاءاللہ، اے صلاحیت باز کم سنگرانی توکا استے جو بیٹ ہمیں ٹمپریلی چل گئے اور بیٹا چینج بکاں، پدا اے سانگ ءِ تہا بے۔ امان، منی نیمگا چے تو ترا پدا یک بارے سلوٹ اے اور ماشاءاللہ تئی آواز ءِ توکا جو درد ایں، بے دردیاں، یقین کنے منا پہلا محبت ءَ چی لے کر آخری محبت تک دردیاں تو میں یقین کنے امان تئی آواز ءِ تہا قدرتی یک دردے مان اے۔ اے تو محنت کتا، اے ترا بچپن ءَ چی گاڈ گفٹ ملتا؟ اے جان، ما خیر آواز سرا وتی ریہرسل وغیرہ نہ کتا، نہ کہ کسانی چی کچھ چیزے کتا، بلے اے گاڈ گفٹ منا گونے، مطلب انچوش لگی منا کسے جست کن کہ یار تئی آواز ءِ استاد کئیں، ترا کئے سکارینتا؟ خیر منا وانگا آواز ءِ استاد نے، باقی جو منی کیبورڈ ءِ استاد ءِ استاد عمر سمین ءِ۔ اور امان، بازیں استاد گوشاں کہ سہب ءِ سرا ریہرسل بکاں یا کسے شی سمندر ءِ کرا برو ریہرسل بکاں، کسے بچا شی مٹے بگر ریہرسل بکاں، تئی کدی اے چیزا چے پالا پڑتا؟ چون و نہ بیتا، بلے جان ہارمونیم ءَ مطلب سہبانی سرا زیراں۔ مطلب منا کوئی ٹائم ٹیبل نے، ما شپ ءِ 4 بجا بھی کدی نشتگاں، منی بس دلا گو یار یک سانگے دلا اتک، چلو گنگنائینت نا۔ مطلب کوئی ٹائم ٹیبل نیست، سہب ءِ سرا بھی ریاض کناں، شپا بھی کناں۔ خیر پہلا نہ کتا اے چیز، بلے انی تو زانے کنگ پڑائیں سجے چیز اشانی سرا دھیان دیگ لوٹی۔ من ترا یک ہبرے گوشاں کہ شپ ءِ 3 بجا تو پاد اتکے، نوں تئی تاثرات وتی سانگ ءِ نیمگا کہ منا اے سانگ گوشگی، نوں کشے لوگا یکے مریضی بیمارے، نوں ترا ریہرسل کنگی امان۔ اے بچا نوں ترا یک ہبرے گوشاں امان، نوں تئی دل ءِ توکا اے ٹیم ءَ چے تاثرات؟ انوں مریض بلے مشاں ہما ہرچ پیم ءَ تئی، لیکن او بے دردیاں۔ یعنی تو گوشے کہ من وتی محنت ءَ بکناں، چاہے دنیا ءِ ہرچ نیمگ ءَ بہ بی۔ بازیں ٹیم ءَ ما تئی علاقہ ءَ چہ گزراں اور ماشاءاللہ تئی سرا ہر ٹیم ءَ بچکانی رش، تو چہ مردمانا چکمک مکمک لچینے کدی گرا بیائیں؟ اے نہ، انچو کہ مطلب توے ڈی جے زید ترا کئے نزاں ماشاءاللہ تو خیر منی و بچپن ءَ چہ تو گون ءَ بیتگے، بلے ماشاءاللہ تو زانے جب کسی الگا بی، چلگا بی، گڑا آئی ءِ فین، فرینڈز، سجے ملنت، یعنی سجینانی گون ءَ عاجزی ءِ سرا پیش کایگی، اوشتگی، ملگی۔ اور امان تئی پروگرام ءَ اکثر ما دیستا کہ ماشاءاللہ نوٹانی ہور ہے۔ کدی تئی دل ءَ نہ گوشتا کہ اے نوٹ ہو بے دردیاں، اے ٹیم ءَ تئی دل ءَ نہ گوشتا کہ جلد جلدی بیایاں، بس ہو بے دردیاں نہ جان، منا بس خوشی صرف اے ہبر ہے کہ منی ٹیلنٹ ءَ چہ رچگے اے نوٹ منی سرا۔ اور امان اچھا تو یک کیشر بلے شش شش کیشر برے ہمیچو نوٹ پیداک ایں؟ جی بالکل ہو۔ اور رئیس گوٹا تو جاگہ بھی گتا، یہ بھی پرسنل ہمارا فون ہے تو کیا گوشتا کہ تئی آیگا چہ پیسرتر ما تئی پورا ڈیٹیل موجود کتگیں۔ اور ماشاءاللہ تو ابرا کوئی کہانی نہیں، لوگ موگ ما نہ گتا، ترا کیا گوشتا؟ بازیں مردم تئی بازیں خبرے چلے گئے، انچو کہ بچہ تو موجود ہے اسٹوڈیو، مردم گوشی، انو ترا خبرے جب فین فالوئنگ اور تئی فرینڈ بننتے اور ماشاءاللہ تو یک عروجا پجے، تو بازیں سنگت گو، انو منا یک مردمی گوشی کہ یار امان منی گونا انی ترگ ہے، جبکہ من تئی گونا اور نشتگوں۔ بالکل۔ اے ٹائم ءَ مردمانی بچا الگ الگ تاثرات بالکل، بالکل، ہرچ مردم ءِ الگ یک مائنڈے بی، کئے چے سوچی۔ انی بازیں مردم دگرا کایاں۔ بالکل۔ چیا کہ تئی وتی سانگ ءِ توکا تو گوشگے کارے کپی، یعنی تئی دور ہے۔ کار کپی اور من لوٹیں کہ اے دور ءِ تہا تو فل انجوائے بکنے اور اے نام انگا گیشتر بچلی۔ بالکل، بالکل جان، ما بس منا وتی بلوچ راج قوم ءَ چہ گل چاروکا چہ دستبندی ایں، مارا شما انچو ہمے دابا سپورٹ بکنے، لائک بکنے، ما شمئی پیار محبت ءِ منتظر ایں، شمئے واسطہ ہر وڑے ہر چیزے بی باز وشی وشی سوت انشاءاللہ دیما بی اپلوڈ بی۔ امان تئی جو میوزک کمپوزر ہے، تو یہ انٹروڈکشن تو ہمارا بکنن جو تئی ہرچ میوزک ہے اور ما اشکتا کہ تئی نوکا عید گفٹ یک انچی وشی سانگے پیداکیں جو مردمانی دلا جاگہ کنتے۔ جی بالکل۔ آ سانگ ما نہ لوٹا کہ تو یہ کیمرہ دیما پہلا شنگ بکنے، مردم بوش کنا، آیا پرسنل ایر بکن۔ لیکن ما اے گوشگ لوٹاں، یہ تئی میوزک کمپوزر کئے جو چیر چیرگانی طرح جو منا سمجھ نہیں آیا کہ چوشی چیز بنائے نگے دے گے۔ مطلب منی جو انیگا میوزک کمپوزر ہے، منی ایک دے گانا پیداکے ماشاءاللہ باز وشیں کمپوزرے و باز وشیں نامے آئی ءِ، استاد محمود بلوچ۔ منی انشاءاللہ نوکیں عید ءِ سانگے پیداکے، آئی ءِ توکا استاد کمپوزنگ کنگے۔ انشاءاللہ باز جلد شمئے دیما سر بی۔ بارے آ کئے کیاں تو دلا داشتگاں۔ اے وڑا مئے وڑیں تو اسد یل داتگاں۔ یعنی اے بی تئی سانگ۔ جی ہاں، بالکل۔ عاشق تیار بہ بئے، امان یک سانگ پیداکے۔ بالکل، بالکل۔ دستانی وتی خیالی ءَ بکنی اور کسے کسے ءَ یل مداں، اے سانگ انچی ہٹ سانگے در کے منا خبریں۔ آواز و پروگرام ءَ چہ لازم کہتے کہ امان ءِ آواز پجارگ بیتے، یہ وتی یک پہچان ہے، یہ آواز ہے اور ماشاءاللہ ساتھ ہی ساتھ کی بورڈ ہے اور ایک وشی کی بورڈ سے ہاں، بچا لاتے مردم است سنگنگ کنا کی بورڈ جنگ نہ زانا کہ کی بورڈ چی چیزی۔ لاتے انچی سنگر مر استگا امان ماشاءاللہ گوشگی نہ زانا، جو موتی پرسنلی ایک چیزے گوشگ نہ زانا، لیکن یہ یعنی ایٹیٹیوڈ، یعنی اسٹائل ہما گندا ما پریشان ہاں۔ جب پروگرام کایا پشت مرتبہ مائکا چست کنا تو شے انی چیز نہیں گوشی، انی چیز، او ہو، استاد تو یہ چیز چو تعریف ہے، تعریف ہے محتاج نہ کنے، کارے اسٹیج تک رسینے۔ جب آ مائک سرا جو الاپا چست کنا دل، ہما ٹائم دی دل گوشی، انو 15 منٹ تا شے پدا راہ بے۔ تو اے سنگرانی بارے چی گوشے؟ جان، خیر، منا باز خوشی بیت کہ یک مطلب نوک سکے کئیت، منا گوشی یار منا گانے جنائن، ما گانے جناں، منا گانے شوقی۔ تو منا وتی جسا پورا بچپن ءَ یاد دا، یار ما گانے جناں، منا وتی گانے شوقی۔ اے تو زانے نی توکے جذبہ ءِ زید جان، آ بھی لوٹا کہ من چیزے بگوشیں۔ امان جذبہ تو تئی توکا بھی بوتا، اچھا، جذبہ تو اللہ پاک ہر مردمے توکا پیدا بوتا، ہر مردمے وتی فیلنگ، جذبات۔ لیکن جذبات چہ بس یک شریں استادے کرا مردم اگر دو روچ کلاس زیری، میوزک ءَ سمجھی، سر چیاں، تو دیما در کائے گا فائدہ ہیں۔ مثال کے طور پر نی یک چکیں، تو یا پہلا کسان بی، پدا مزن بی، پدا وتی ہوشا کے پدا بالغ بی، پدا اشتی وتی ٹانگانی تا۔ تو ڈائریکٹ ڈائریکٹ کوئی چیزے توکا بھی مردم انٹرسٹ مزوری چیئے کہ عزت ءَ چہ برکر کوئی دولت نیست۔ ہاں، کوشش بکاں، چار مردم ننداریں، لیکن مزنیں اسٹیج، انی جو تو مقام ءَ پجتگے، تئی چاہنے والا بھی زیادہ ہیں، تو گندے 400 یا 500 پبلک ءِ بچا تو اشتاتگے، اور تئی اشکنگے واسطہ بے قرار ہیں کہ کدی امان چیزے گوشی، اگر اے ٹائم تئی تاثرات آپ ءَ مبیاں تو چیزے گوشت کت مکنے، گڑا پبلک ءِ دل ءَ تئی توکا چی بیتی، چی فیل بالکل، بالکل، پبلک ہمیں سمجھی کہ مطلب مغرور ہیں، نہ گوشگ ءَ چیزے، بلے خیر، انسان وت سمجھے۔ باقی چون تو گوشے کہ مطلب کسی ءَ کہ سکی بالکل سکگ ءِ واسطہ ترا یک استادی ءِ خاص ضرورت ہے۔ بغیر استادی ءَ مطلب اے فیلڈ ءَ ترا کس نے، تو یتیم ہے۔ بلے ترا مات پت ہستے، سب کچھ ہو کر بھی، بلے جب ترا استاد نے، گڑا ہمے سم ترا ہچ نے۔ اچھا، امان تو تئی لوگا چہ تو ماشاءاللہ ترا باز سپورٹ ہے، اور تئی جو والد صاحب ہیں، آ ترا چچو سپورٹ کاں، اور تئی لوگا چہ ترا چچو مردم سپورٹ کنا، اور ما وتی ہبران ہمدا کنٹینیو ایر کنیں، یک بریکے ءَ رویں، اور امان ءَ چہ ما لازم جست کنیں کہ ایشی لوگا کئے کئے سپورٹ کنگے، اور امان ءَ چہ امان کماری چے پیم منتا، چیا کہ لوگ والانی سپورٹ لازمی ہے۔ ما الما جست کنیں امان ءَ چہ۔ اچھا، گلیں چاروکاں، ما بریک ءَ چہ پیسرتر امان ءَ چہ آئی والد صاحب ءِ بارے ءَ چیزے جست کنگا بوتگاں کہ آئی ءَ چے پیم سپورٹ کنگے اور آئی والد صاحب کاں چے جو امان مرچی چو تک ماشاءاللہ وت چلگئے اور وتی بل بوتے ءَ بنتا۔ اے ہبر امان ءِ یکے کہ امان ءَ کوئی سپورٹ نہیں۔ امان، تئی والد صاحب ءَ ترا چچو سپورٹ کتا اور تئی والد صاحب ءَ تئی واسطہ چے چے کتا؟ تو مرچی مارا گوشت کت کنے اے بارے ءَ؟ زید جان، ما مرچی اے مقام ءَ رستگاں، اللہ عزت بخشتا، اول اللہ، و دومی منی والد صاحب ءِ باز مزنیں سپورٹ ءَ منی گوما، چیا کہ آیاں منا اے چیزا چہ منع نہ کتا، نہ، مطلب من کوئی بھی شوق کتا، بیسکلی کوئی بھی شوق بہ بی، میوزک ءَ چہ ہٹ کر یا میوزک بہ بی، منا مطلب کوئی چیزے ءِ ضرورت بیتا، گڑا ما پتا گوشتا کہ اے چیز منی شوق ہے، منا اے چیز ءِ ضرورت ہے، منا اے لوٹی۔ گڑا مطلب پتا جیسے تیسے کتا، غریبی حالت توکا منی مطلب خواہشی پورا کتگاں۔ منی روچ مرچی من باز منتوار وتی پتے او وتی اماں جان ءِ، آیانی باز مزنیں سپورٹ ءَ منا گوں جو ما مرچی ادا نشتگاں شمئے دیما، او گلیں راج منا اشکاں، مارا گوشداری، مارا چاری۔ من باز منتوار وتی گلیں راج ءِ ہم۔ امان بچا، من بھی تئی والد صاحب ءَ ٹائمز کناں اور تئی والدہ بھی ٹائمز کناں کہ چوشیں چکے شما یارتا اور ماشاءاللہ مرچی سجی دنیا، شاید شما وت بھی کوئی ایونٹ بھی یا سیریا روے تو شما چکے آواز شمارا اشکنگ کہ اے باز کم مردم ءِ توکا صلاحیت بنت اور ایشی انچو دیمترا سپورٹ بکنے الہم۔ اور جب امان تو لوگا روے تئی سونگا کسے اشکنگے یا تئی والدہ یا تئی والد صاحب کوئی جاگہ اشکنیتے، انا تئی دلا چی فیل بیتے جب لوگا کایاں ترا گوشنتے؟ زید جان، ویسے مطلب ما لوگا رواں، یہ ڈنا مطلب کوئی ویڈیو گوشتا یا کوئی پروگرام اٹینڈ کتا یا گیٹ ٹو گیٹ گیدرنگ، مطلب سنگت براتانی گونا، گڑا من منی لوگا پجگا چہ پہلا منی لوگ والے سرا منی ویڈیو پجی کہ من کجے آں، من چے کنگے آں، من کجام گانا جتا، گڑا لوگا پجگا چہ گونا اور منی گوارے کسانے براتے، ماسی، پپی، سجے کایاں تو مرچی اے گانا جتا، مرچی چو بیتا، مرچی چو بیتا۔ مطلب منی پورے جو فیملی، فیملی چہ ہٹ کر بلکہ پورے خاندان منا چہ اے بارے ءَ باز خوش آں۔ اچھا، سمجھو درو تئی فین ہے، تو جب لوگا رسے، بھائی، ما گانا جتا، ما رو گیا لوگا۔ تو جب لوگا رسے، پلانی گونا تئی استقبال بھی۔ ہاں، ہما نہیں، یک لالے بھی، مزنے گنڈے پیدا کے ہیں، امان پیدا کے۔ اچھا، امان کدی اے تئی گونا اے بوتا کہ بچا تئی لوگ والانی گوش کسے آ یا کسی سے تئی لوگ والانی دیما تئی برائی کتا؟ بچا لازمی ہے تئی مرچاں اچو فین آ۔ کچھ انچے فین آ، ابھی تئی فین بیاں۔ لیکن بس کمو ہٹتگاں، رایا چی بھٹکتگاں، تئی خلاف شتگاں۔ آ بیاں تئی لوگ والانی گوشا پر بکنا کہ امان اے چیزا چی ہٹاں چیا کہ کسے کوئی مردم انچی ہستے نا جو نہ لوٹی کہ امان ہستے، امان کماری بی بی دیمترا۔ بچار زید جان، اے چیزا تو ہم سمجھے سرپد بئے، ما ہم سمجھے سرپد باں۔ جان، بچا، ما نی چکے نئیں کہ ما وتی زندگی ءِ فیصلہ ءَ وت مہ کنیں۔ مئے مطلب پت ءُ مات ءَ آ بالکل زانت ءَ کہ منی چک وتی زندگی ءِ فیصلہ ءَ شر کت کن، وتی بارگا کچھ غلط نہ سوچی۔ باقی چونائی ءَ وا چشیں بازیں مردم گوش پر کناں، اے بھی آ بھی۔ امان تو اے لوگا چے، اے کیبورڈ ءَ چے، تو کیبورڈ جو تئی کرا مرچی ما اشکتا کہ وتی کیبورڈ، وتی تو سب چیز وتی کتا، کسے و ترا محتاج نہ کتا۔ اے کیبورڈ ءِ واسطہ منا خبرے کہ تئی والد صاحب ماشاءاللہ یک بہترین مردمے، شخصیت ایں۔ من وہ یہ دلا چے تعریف کناں کہ ترا ہر چیزے دلائینتا۔ امان تو لوگا چی اسٹوڈیو ءِ سفر چو طے کتا کہ من انی اسٹوڈیو ءَ برواں، من کیبورڈ گتا، سب کچھ گتا، اے راہ، اے سوچ، اے تئی ہمراہداری کیا کتا کہ ترا اودا پجارینتگی اور ماشاءاللہ تئی ماشاءاللہ مرچا جو سانگ پیدا کاں، سپر ڈوپر ہٹ پیدا کاں اور ماشاءاللہ جو ریکارڈنگ چلے گئے ہاں، آئین اتکا ماشاءاللہ چینجنگ بھی باز ہے۔ تو امان اے سفر تو چو طے کتا اودا تک پجتگے؟ زید جان، بچہ تو زانے چاپ گو یک دستے نہ لگی، ٹھیک ہے؟ من بیتگاں، مطلب، اے شوق ءِ پشتا خیر لوگ والانی سپورٹ بیتا، سنگت دوستانی بھی سپورٹ بیتا، بلے جو من شتگاں وتی رایا، من بیتگاں اکیلا اور منی گونا جو منی توکے جذبہ شوق بیتا، دومی دست چاپے ہمائی ءَ بیتا کہ مطلب من بکناں اے چیزا۔ باز مطلب منی وتی جو توکے جذبے آئی ءَ منا باز سپورٹ کتا۔ اور سک امان باز۔ انچو اے جذبے ءَ برقرار ایر بکاں اور دیمترا بھی انچو وشیں سانگ بچا من گوشاں نا، آج کل سنگرانی میں ایٹیٹیوڈ ءَ گنداں، حالانکہ سنگر تو ہے نا، من نہ گوشاں۔ جو ایٹیٹیوڈ کا، جو پبلک کا نہ سمجھی چا، فین فالوئنگ بیگ لازمی ہے ایک سنگر ہے واسطہ۔ جب ترا کسے نہ اشکنی، کسے گوش نہ داری تو کدی زندگی کامیاب نہ بئے۔ تو بلکہ نہ یہ سمجھے کہ تو کامیاب بئے، کامیابی ہمیشہ پبلک اور فین فالوئنگ ہے بیتے۔ ہمانے بچے فالوور صحیح ہیں تو ہمان دیما چلگے۔ ہرچ ویڈیو شنگ کا ماشاءاللہ شپی شپ کجا چے کجا رسی خبر نہ پڑی۔ تو گائز، من گیشتر سنگر گندا کہ کم ہوں، جیسے کہ یک تو بجا کہ آنی شپا ویڈیو اپلوڈ کو تو 200 یا 300 ویوز بھی کایا، آنی ایٹیٹیوڈ انچو بھی تے کلا او مزنی شانے کرتوگار کو تا پیش دار تھا۔ تو آنی بارے چی گوشگ لوٹے من، جو پبلک کا بالکل ہی اگنور کنا۔ جان بچار، اے وہ بالکل ظاہر ہے، مطلب کامن سینس والا گپے۔ روچی نے، چاہے کسے بہ بی، چاہے منی جند بہ بی، من وت ہم مغروری بکناں، عاجزی ءِ سرا پیش میاں، چکانی گنا، مزنینانی گنا، گڑا مطلب منا روچ نہ بی، گڑا من نہ چلاں۔ خیر، اللہ ءَ سلامت بکن، اللہ ءَ وش جوڑ بکن، ما لوٹاں اے مئے بلوچ راج قوم مارا گوش داری، نی ما اشانی گش نہ کنے، گڑا ما کئی گش کنے جان۔ من بچا پبلک استے تو سنگر بھی استاں، تی کامیڈین بھی استاں، مین چیز پبلک ہے۔ بچا مئی پبلک استے کمو نرم دلے، ہنچیں مردم ءَ ترا غلط گوشاں، لیکن اینا خبر نہیں کہ تو چی گوشگا چی غلط گوشاں انسانا۔ بچا بٹکتا۔ ما ترا شا ہزاروں چیز بچا مئی ورگے توکا درو چیز استے نا، شرے نہ چی شرے ورگے آ۔ لیکن کچھ مردم نا بچا انچو بٹکتگاں کہ گٹکا ماوا ہے پشتا، حالانکہ فروٹ بھی استے، شرے پھل بھی آ، پبلک بھی انچوشیں بٹکی، لیکن تو وتی راہ انچو برو اور گلے چاروکا من بھی ہمانے انہیں ایک سانگ کتا۔ اور آ سانگ باز ہٹ چلے۔ ما لوٹا کہ امان آ سانگ ءَ منی گنا پدا یک بارے بگوشی تاکہ مئی گلے چاروک آئی ءَ بوش کنا اور فل انجوائمنٹ بکنا۔ اے سانگ امان ءَ ہی گوشتا، پدا یہ کا ما ریپ ہو۔ کارے کپی منا دست دلا کا، مطلب کشی وتارا جدا کا۔ کارے کپی منا دست دلا کا، مطلب کشی جدا اے۔ ای دور کجی مہر، ای دور کجی مہر، کجی سنگت یاری۔ ای دور وفادار سزا بسر گاری۔ مرچا نہیں نیکی یہ زمانہ، مرچا نہیں نیکی یہ زمانہ، مرچا و نیکی گناہ اے۔ کارے کپی، کارے کپی من دست دلا کا، مطلب کشی جدائیں۔ کارے کپی من دست دلا کا، مطلب کشی جدائیں۔ من باور نبی تئی زبان سرا، دست ایر بکاں تو قرآن سرا۔ محبت ءِ پشتا وتا گارے کتا، یکی یل داتا، یکی یارے کتا، عشق گوش اشیا کاروبار کتا، مرچی دیگی یکی وتی یارے کتا۔ تو مہر و وفا ابورا مکا، جان جان گوشا پدا یل کنا، سنگت وا کسی نبا، دوست دلا پدا تیرا جنا، دست داشتا منی پگرا رواں۔ ماہانی سرا دوست، ماہانی سرا دوست، تئی یار بدل باں، پرچا ہمک سالا تئی دستار بدل باں۔ یکی یلا دا، یکی زیری، تو زانا چی سمجھے آ ترا زیری۔ ماہانی سرا دوست، ماہانی سرا دوست، تئی یار بدل باں، پرچا ہمک سالا تئی دستار بدل باں۔ نام دپے تو درائیں جہانا، نام دپے تو درائیں جہانا، ہر کس گوشی بے وفائے۔ کارے کپی، کارے کپی من دست دلا کا، مطلب کشی جدائیں۔ کارے کپی من دست دلا کا، مطلب کشی جدائیں۔ یکے اداسا منی دل سپائیں، بلے پری بے وفائیں۔ یکے اداسا منی دل سپائیں، بلے پری بے وفائیں۔ من باور نبی تئی زبان سرا، دست ایر بکاں تو قرآن سرا۔ ہچ کرت نکو دشمن روچا منی زندے، آستوگ منی مار وتی مردم جندے۔ اے دور سنگت آستینگ مارا، چما گو دیتا بھی نوکی دشتارا۔ ہچ کرت نکو دشمن روچا منی زندے، آستوگ منی مار وتی مردم جندے۔ گلہ نیا من گو تو زمانگ، گلہ نیا من نصیب کم صدائے۔ کارے کپی، کارے کپی من دست دلا کا مطلب کشی جدائے۔ کارے کپی من دست دلا کا مطلب کشی جدائے۔ یکے ادازا منی دل سپائے، بلے پری بے وپائے۔ یکے ادازا منی دل سپائے، بلے پری بے وپائے۔ من باور نبی تی زبان سرا۔